جيڪڏهن رب سائين کان سوا ٻيا اک هجن ها ته دنيا جي اندر انڌا هجن ئي نه. انهي سنهي ايلاز منٿون ڪري مڙئي اکيون وٺي ڏين. بابا جيڪڏهن الله کان سوا ٻيا ڪن هجن ها ته دنيا جي اندر ڪوئي ٻوڙو ئي نه هجي. اهي شيون ڪنهن جون آهن؟ ڏنل. اهو مڃو ٿا؟ ته پوء ٻڌو، سڄي قرآن جو مطالعو ڪيو، الله ڪاتي به ائين نه چيو آهي ته اکيون ڏنيون مان منهنجو ٿورو. حالانڪه هڪ هڪ شيء ڪروڙن جي. زبان ڏني مان منهنجو ٿورو. سائينداد جتوئي جي ڳوٺ جا غيرتمند مسلمانو! پر هڪڙو الله ٿورو ياد ڏياريو. ڪهڙو؟ رب ٿو فرمائي منهنجو مومنن تي ٿورو آ، منهنجو جتوئين تي به ٿورو آ. سائين ڪهڙو؟ رب ٿو فرمائي جو مان مهرباني ڪري مان پنهنجو محبوب توهان کي ڏنو. مفتي جميل احمد صاحب محبوب ڏيڻ ڏاڍو ڏکيو آ. چاچا جمشير ڪوئي ڪنهن کي محبوب پنهنجو پر دنيا جو قانون ابتو اٿو ڪوئي ڪنهن جي محبوب کي ڏسندو نه پوء چوندو دوڏا ڪڍندو مان ڇو ٿو ڏسيس منهنجو آ تارا ڪڍندو مان چانهه جي صلاح ڇو ڪيئيس. پر الله ٿو چوي ته مؤمنؤ مان پنهنجو محبوب توهان کي ڏيان ٿو پر شرط ٿو وجهان. ٻڌو ٻڌو شرط سائين ڪهڙو؟ رب ٿو فرمائي ننڍا وڏا پڪا پوڙها مايون مرد سڀ توهان منهنجي محبوب محمد سان محبت ڪندؤ. ڪون دنيا جو قانون چئي ٿو ته منهنجي محبوب ڏسي نه الله ٿو چئي منهنجي محبوب سان سڀ محبت ڪريو. مهربان نبي ڏنائين. اڳيون مهينو منهنجي سائينء جي ڄمڻ جو مهينو هو. حضور ڄاوا. حضور جو ڄمڻ مبارڪ، اچڻ مبارڪ، کائڻ مبارڪ، پيئڻ مبارڪ، مٺي محمد جي ننڊ به مبارڪ. دنيا جي انسانن کي ڪير سمجهائي؟ مان ڪجهه ڳالهيون حقيقت واريون ڪيان. چيائين سائين اهي جيڪي وهابي اٿئي نه وهابي ملا اي مفتي جميل اهي اٿئي وهابي اهي ابا وهابي آهن ته ڇا ڪندا آهن چيائين سائين توکي خبر ناهي چيائين نه چيائين وهابين جي پهرين غلطي اها اٿئي جو مديني جي مير مٺي محمد کي نه مڃيندا. چئو استغفر الله. ٻيو وري اٿندو چئي بابا مولا علي کي به نه مڃيندا اٿئي. هل بابا. وري اهڙو ٽيون ايندو چئي توکي ڪهڙي خبر. نه پيرن کي نه فقيرن کي ولين کي مڃيندا ئي ناهن صفا ٺڪر. هي قرآن منهنجي هٿن تي آ جتوئي صاحب مٿي تي کڻي ٿو چوان اسان ديوبندي اسان ديوبندين جو عقيدو آ ته جيڪو مٺي محمد ڪريم جي جتي مبارڪ جو گستاخ آ اهو به ڪافر آ منهنجي سائين جي جتي مبارڪ جو شان عرش کان مٿي آ. ڏاڍا نه ٿا چئو. پيرن کي، فقيرن کي، بزرگن کي، ولين کي، امامن کي، مولا علي کي، رب محمد جو قسم آ اسان مڃيندا سڀ کي هئون پر ڏک ۽ سک ۾ قرآن ڏسيو آ ته گهرندا هڪ رب کان. پنيان در نه پن، پنندي پوري نه پوئي. پنيان در نه پن، پنندي پوري نه پوئي، اهو در پن جيڪو ڏئي نه پچارئي. جي ڀانئين جوڳي ٿيان ته رلي کڻي نه رل، ويڙهي ويهه وجود کي هيڪڙائيء جو هل. او جتوئي تون پاڻ امل ڇو ٿو پنين پيناگن کان. مان نه ٿو چوان، ڀٽائي ٿو چوئي، ڀلي هاڻي ان تي فتويٰ هڻ ته تنهنجي ڄنگهه ته ڀڃي نه. اسان تي ڪاوڙي ويٺو آهي، نٿا مڃن. مڃيندائون. تون مڃيندو آن؟ محمد جو ميلاد ملهايو، ڪنهن جهليو آهي؟ هي ميلاد ائين ملهائبو آهي، جيئن مفتي جميل ملهايو آهي، جيئن چاچي جمشير ملهايو آهي، حاجي شاهه بيگ ملهايو آهي. هي محمد جي ميلاد جو جلسو آ، حضور نه ڄمي ها ته ڀولا ۽ باندر بڻجي وڃون ها، حضور ڄايو. جنهن محمد سمجهايو، هيء ماء اٿئي، هيء ڌيء اٿئي، هيء ڀيڻ اٿئي، هي پيء اٿئي، هي ڀاء اٿئي، هي اوڙي پاڙي وارا اٿئي. محمد شناس سيکاري، محمد ڄايو جو ڄمڻ سان سجدي ۾ هليو ويو، جو محمد عربي صلي الله عليه وسلم جي ڄمڻ جي ڪري بتن ڪنڌ نوايا، محمد آيو ته بتن، ٺڪرن، ڀترن جي پوڄا ختم ٿي وئي، هڪ رب جو سجدو ٿي ويو. اسان به اها ڳالهه ٿا ڪريون ته سجدو هڪ جو ڪيو، ڪڏهن هتي ڪڏهن هتي. هو دوستو هاڻي ميلاد ملهايو. مان طنز نه ٿو ڪيان هي قرآن منهنجي هٿ ۾ آ ٻڌجو. هجو ته ناراض نه ٿيجو ٻانهون ٿو ٻڌائون پهرين ڳالهه. جي هجو اسان چئون ٿا هجو اسان چئون ٿا اچو سمجهو. محمد جو ميلاد ائين ملهائبو آ، ماڻهن کي ويهاري ٻڌائبو آ ته ادا 12 ربيع الاول تي مٺو محمد ڄائو آ. حالانڪه 12 ربيع الاول تي نبي سائين جي ڄمڻ جو ڏينهن ناهي، اتفاق ناهي، اختلاف آ. هڪڙا ٿا چون 12، ٻيا ٿا چون 7، ٻيا ٿا چون 9، ڪو ٿو چئي 17. پر جڏهن مديني جو مير مٺڙو محمد ربي دنيا مان برقعو مٽايو ته انهي تي اتفاق آ. 12 ربيع الاول ئي سومر جو ڏينهن هو. شهر مدينو هو، حجرو ام عائشه جو هو. محققين ۽ مؤرخين هر مذهب ۾ آهن. اسان وٽ به آهن. اسان کي مذهب يهودي مذهب جي سڄي خبر آهي ته انهن کي به خبر آهي ته مسلمانن جو نبي محمد عربي سڀ چئو صلي الله عليه وسلم عليه الصلوة والسلام. ڄائو هن تاريخ تي اختلاف جڏهن دنيا ڇڏي ته اتفاق آ. هاڻي جيڪي روڊ تي ويچارا نچن ٿا انهن کان جو پڇي ڪوئي ڪافر، يهودي، نصارو، مسلمانو ڇا ٿا ڪيو؟ چوندا اسان جو نبي ڄائو آ خوشيء ۾ ٿا جهمريون هڻون ته پوء انهن کي چوندو ته توهان جو نبي ته ڄائي ڄمڻ ۾ اختلاف آ وفات ۾ ته ان تاريخ تي توهان جو نبي دنيا ڇڏيو اٿئي پوء توهان کي ڪافر ڇا چوندا؟ هاڻي وري اڳي مولوي صاحب پاڻ ٽپڙا ڏيندا ها وري وچ تي ڇوڪرا آندو شهزادا هاڻي وري لاڙڪاڻي ۾ ڇوڪريون وري وڏي ڏک جي ڳالهه آ. مان چوندو آهيان ته جاٿي محمد جو ذڪر ٿئي اها مجلس پاڪ آ. هيء مجلس پاڪ آ جاٿي ويٺا آهيو. جاٿي مٺي محمد جو ذڪر ٿئي پاڪ آ، حضور جو ميلاد پاڪ آ، جاء جاء تي اسٽيج ٺاهي وڃي محمد جو بيان ڪيو وڃي اها اسٽيج به پاڪ آ. ملتان ته ويچارا ٻاراڙيء جا هو. هي جيڪي هي آهن نه موبائلون جنهن کي هيڏيون آهن پادر جيڏيون انهن ۾ سڄي خبر آ. ميلاد جي اسٽيج ٺهي آ ملتان ۾، مان ڏک جي ڳالهه ٿو ڪيان، حملو نه ٿو ڪيان، الله حاضر ناظر. اسٽيج ٺهي آ ميلاد جي. اتي هڪڙي عورت آئي آ، مٿڙو اگهاڙو آ، الائي ڪاڏانهن نيڪب ڪري ويٺي آ، ڇا ٿا چون مولوي صاحب ته جنت مان حور محمد جي ميلاد ۾ آئي. ڏک آهي ناهي. حضور فرمايو، زنا العينين النظر پرائي زائفه کي تڪڻ اک جي زنا اٿو. اهو ته محمد ڄائو چئي ٿو پرايون مايون نه ڏسو، ڪنهن اسٽيج تي ويهاريو. هلي نبي سائين ته نياڻين جا مٿا ڍڪايا. توهان محمد جي مجلس ۾ ميلاد ۾ نياڻين کي مٿا اگهاڙا ڪري نچايو ٿا. ٻانهون ٿو ٻڌان. معذرت سان. سوچو! ماڻهو کلن ٿا. ملان ته سڀ ملان ٿياسين نه. اڄ وري قانون ئي ٻيو چي سائين سيد نه سني ڪاٺ جي نه ڪني. سيد سخي آ. سبحان الله. مان ته سيدن جي تعريف مان ته سيدن جو نوڪر. اسان انهن سيدن جا مخالف آهيون جيڪي پنندا هجن در در. سيد پنندو ناهي ۽ اسان سيد کان پنون. اسان ديوبندي سيدن جا نوڪر. انهن سيدن جا جوتا کڻي پنهنجي مٿي تي رکي ڪري اسان گهمڻ جي لاء تيار آهيون. جيڪو سيد موحد هجي، جيڪو هن قرآن سان فٽ هجي ته سيد علي جو ٻچڙو قرآن جي مخالفت نه ڪندو، علي جو ٻچڙو قرآن جي مطابق هلندو. حضرت سائين ٻير وارا رحمة الله عليه انهن وٽ ڪو سيد ايندو هو سائين اٿي بيهندا ها. ڀلي ڏاڙهي ڪوڙ هجين ته به اٿي بيهندا ها. سائين جن چادر وڇائيندا ته هتي ويهه تون منهنجي نبي سائين جي اولاد آن. سيدن جي ڳالهه ٿو ڪرين نه ته پوء مان واقعو ٻڌائيندومانء ته پوء اکين مان ڳوڙها هليا ويندئي. جنيد بغدادي رحمة الله عليه توکي خبر آ؟ ته بادشاهه جو مالهي هو. بادشاهه جو وڏو ملهه وڙهندو هو. وڏي مالهي وڏو. پوء هڪڙو سيد آيس. بادشاهه کي چيائين، مان تنهنجي مالهيء سان ملهه وڙهندم. سيد ڏٻرڙو. سائين شفيع محمد شاهه کان به وڌيڪ ڏٻرڙو. چيائين ته تون وڙهندين؟ چيائين ها. چيائين هو توکي هڻي ٽنگا ۽ چيلهه ڀڃي ڇڏي. چيائين نه مان وڙهندس. اعلان ڪر ماڻهو آيا. ايڏا گڏ آيا ماڻهو. هاڻي جڏهن ماڻهو به ڏسن پيا پڙا هي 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 ملهه وڙهايو آ. هي هيڏي مالهي سان. ماڻهو بيٺا، بادشاهه بيٺو آ. هي جنيد بغدادي کي بادشاهه روز ڪچيون کارائيندو هو. مکڻ، کير. جڏهن ڀاڪر پاتائون ته سيد ڪن ۾ چيس، جنيد نه مالهي نه ملهه جي خبر. نه ملهه ويهڻ ايندي آ، نه ملهه ڪڏهن وڙهي آ، مان سيد آهيان. چئو نه سبحان الله. مان سيد آهيان. غريب سيد آهيان. نياڻيء جي شادي ڪرائڻي آ، ڪاڏانهن پنان، مان سيد جو شان ناهي جو ماڻهن جي اڳيان هٿ ٽنگيان. ڊاڙ هڻي آيو آهين، تون ڪري پئو پاڻ. تون ڪري پئو، ماڻهو مان کي واه واه ڪري پئسا ڏيندا، يار منهنجو ڪم ٿي ويندو. ڪير؟ مان سيد جو نوڪر. سيد جي سردار جي ڳالهه توکي ٻڌايان ٿو، جيڪو مان قصو کنيو آهي. ٿورڙو ٻڌو بس. وڃو ته روئندا وڃو. وڃو ته معافي ڏيو هڪ ٻئي کي. مل وڙهيا. ٺڪا جو نه سيد، سيد کي چيائين ته معنيٰ ته هيئن ڪجانء. بادشاهه به ڏسي ٿو، مال ان جو کائيندو هان. مان مڙئي هياس ڪر وس ڪيان ٿو پر تون جاٺو هڻ ته مان ڪري پوان. ڦيرائي ڦيرائي پيرائڻ جاٺو جو هنس ته جنيد ڪري پيو. هوڪا لڳي آ، نعرا لڳي آ، هي ڇا؟ اچي سائين ان ماڻهو چيو نه ڏٻرڙو هي پئسا ڏنس بابا مل هڪ ٿيندي ٻه نه ٿينديون هيڏو مال ائين رومالو ڀريون هليو ويو بادشاهه کي صفا ڪارو منهن ٿي ويو هي ڇا ڪئي منهنجو نڪ وڍائي ڇڏي هيڏو مالي نڪر نڪر. جنيد بغدادي کي نه پنهنجو گهر نه بنگلو بادشاهه جي بنگلي ۾ رهندو هو. رات جي سمهڻ جي لاء جاء به ڪانه، بادشاهه ڪڍي ڇڏيو، نڪر. روڊ ڪشيندو ويو، اڌي رات ٿي آ، هڪڙي فٽ پاٿ تي سمهيو آ، ننڊ اچي ويس، ڏٺي محمد جي زيارت ٿيس. جنيد. جنيد تو منهنجي ٻچڙي جي عزت ڪئي. او جنيد بادشاهه توکي ڪڍيو آ، هاڻي تون بادشاهه جو مالي ناهين، مان محمد جي دين جو مالي ٿيندين. عزت ڪندا ڪيو سيدن جي عزت. هي چي سائين واه به عزت نه ڪندا آهن سيد جي. ابا تون ڪندو آهين؟ چي ها. چي ڪيئن؟ چي ميرو ميرو به پنج سيرو. اها عزت آ. جتوئيء کي تور ته اڍائي مڻ، شيخن کي تور ته ٽي مڻ، ڪنهن ٻئي ملان کي تور ته ٽي مڻ، سيد ڪل ميرو سو ميرو نه هجي ته وري پوء پنج سير به نه لهي. اسان جو وڏي قانون سيدن سڀني کان، جتوئين کان، چانڊين کان، مگسين کان، سڄي دنيا جي قومن کان جي ڳوري ۾ ڳوري، ڳوري ۾ ڳورو، ڳوري ۾ ڳورو، وڏي ۾ وڏي ذات آ ته منهنجي سيد سهڻي جي ذات آ. رب العالمين ٽپا ڏيڻ وارو الله جو نالو اٿو، ماڻهن کي ٻڌايو ته محمد دشمن کي معاف ڪري ڇڏ. رب العالمين ٽپا ڏيڻ وارو ماڻهن کي ٻڌايو ته محمد مصطفيٰ ٻڌايو ته هيء ماء اٿئي. اڙي ٽپن ڏيڻ وارا، حلوا کائڻ وارو، 12 ربيع الاول تي ويهاري ماڻهن کي ٻڌايو ته محمد ڄايو جنهن ابي کي ادب سيکاريو. اها ڳالهه ٻڌايو، اهو ميلاد آ. امان جو ادب سيکاريو، اهو محمد جو ميلاد آ. محمد نه اچي ها ته اسان کي ڪهڙي خبر ٿي ها امان آهي، ماء آ، ڀيڻ. هي قرآن منهنجي مٿي تي آ، مشرڪ جنت ۾ نه ويندو. مشرڪ ڇا کي چئبو آ؟ الله به آهي، ملا ڀلا سائين گهٽ آ. اهو مشرڪ آ. اهو مشرڪ. ان تي الله کي ڪاوڙ ٿي اچي. مان توهان کان پڇان ٿو، مان توهان ڏي مثال نه ڏيان، ٻرو چئو متان ڪاوڙجي وڃو. هڪڙو جو ملا چوي، ٻين ملن ڏي به نه ڏيان. هڪڙو چيو، منهنجي مائي مان کي چوي، ملا تون به تون به آن پر فلاڻو به واهه جو آهي. ڇڏيندومانس. مائي ملي کي چوي، تون به ڀلو آن پر فلاڻو به واهه جو آهي. چوندو، نڪر. نڪر گهر مان. هاء! کارايائين مان گهر منهنجي ۾، وري ٻين ڏي به تڪي. الله ٿو چوي، نڪر منهنجي زمين مان، نڪر منهنجي آسمان مان. شرم نه ٿو اچئي، کارايائين مان، پياريائين مان، اکيون مان ڏنيون مانء، ڪن مان ڏنا مانء، نڪ مان ڏنو مانء، ٻچا مان ڏنا اٿمانء. چئين ٿو واهه جو آ فلاڻو، مون ڏي نظر ئي نه اٿئي. چئين الله ته آهي نه، خير آ نه، پر فلاڻو به واهه جو آ. رب ٿو فرمائي جنهن مون سان شريڪ ڪيو نه، الله ٿو فرمائي ان کي مان مشرڪ، ان کي مان جنت نه ڏيندس. رب ٿو فرمائي مان جنت توحيد وارن جي لاء رکي آهي. اڄ عهد ڪيو ته حاجت روا ڪير، مشڪل ڪشا، موت حياتي جو مالڪ، علماء سان ساٿ ڏبو، ڏبو. علماء سان ساٿ ڏيو، خدا جو قسم اهي عالم توهان جي عزتن ۽ توهان جي ننگن ۽ توهان جي ايمان جا چوڪيدار.